سردار اختر جان مینگل دومی رندا پولیس تھانہ وڈھ ءَ سر بوتا ءُ دزگیری داتگ۔ چرشی ءَ پیسر سردار اختر مینگل ءَ دزگیری داتا، بلے سرکار ءِ نیمگا چہ سدکی دیگ بیتا کہ ایف I R ہلاس کنگ باں۔ سردار اختر مینگل ءَ گوشتا ایف I R ہلاس کنگ ءِ سدکی دیگ بیتا، بلے ایشی ءَ ابید ایشی سرا عمل کنگ نہ بیتا۔ چاگی ءِ دمگ کوہ دلیل ءِ دمگ تفتان ءَ چہ کوئٹہ ءَ روکیں مسافر بس ءُ پک اپ گاڑی نیام ءَ ڈکر ءِ آسرا سئے مردم بیران، دو ٹپی بوتگ۔ لاش بی ایچ یو تفتان ءَ سر کنگ بیتگ اَنت۔ ہژدری کاروائی ءَ پد کہول ءِ دستا دیگ بیتگ اَنت۔ بلوچستان ءِ سروزیر میر سرفراز بگٹی ءِ سروکی ءَ بنجاہی پی ایس ڈی پی 2025 2026 صوبائی دیمروئی منصوبہانی بابت ءَ چار ءُ ٹپاسی دیوان بوتا۔ دیوان ءَ بازیں شعبہانی دیمروی ءِ بجٹ ءِ بابت ءَ بریفنگ دیگ بیتا۔ بلوچستان ءِ سروزیر ءَ گوشتا کہ بنجاہی دیمروئی بجٹ ءَ انچیں پروگرام ہوار کنگ باں کہ آ قابل عمل بہ باں۔ کوئٹہ ءَ وائس فار بلوچ مسنگ پرسنز چیئرمین نصراللہ بلوچ ءُ اے دگہ عہدیدار ءِ ہمراہ شد ہڑتالی کیمپ ءَ پریس کانفرنس کتگ۔ نصراللہ بلوچ ءَ گوشتگ، بلوچستان سن 2000 ءَ چہ پہ زور گار ءُ بیگواہی ءِ رد برجاہ ایں۔ کوئٹہ ءَ گار ءُ بیگواہیں مردمانی کہول بازیں سال ءَ چہ انصاف ءِ وداریگ اَنت۔ گار ءُ بیگواہینی جیڑہ ءِ سرا جوڑ کتگیں ادارہ بے بس ایں۔ گار ءُ بیگواہیں کہول ءِ مردم حکومتی ادارہ ءِ سرا بھیسہ کت نہ کناں۔ صحبت پور ءَ رمضان ءِ ماہ بندات بوگ ءَ گوں وردنی چیزانی نہاد مزنیں کساس ءَ گیشی بیتا۔ ضلع انتظامیہ ءِ نیمگا روچگ داراں ہچ وڑیں ریلیف دیگ نہ بوگ ءَ۔ مہلوک ءِ گوشگ ایں کہ رمضان ءِ ماہ ءَ انتظامیہ ءُ پرائس کنٹرول کمیٹی بیگواہ باں۔ اوستہ محمد ءِ دمگ حاجی یعقوب بنگلزئی محلہ زند ءِ درستیں بنکی آسراتی ءَ چہ زبہر ایں۔ دمگ ءَ لین ءُ ورگ ءِ آپ ءِ آسراتی نہ بوگ ءِ سبب ءَ لس مہلوک پریشان ءُ تکانسر ایں۔ چرشی ءِ سبب ءَ مہلوک جنجالانی آماچ ایں۔ جھل مگسی ءِ دمگ گندوار ءَ یک انچیں درگاہ ہستے کہ آئی ءِ نزیک ءَ یک چمگے، اودا ہزارانی کچ ءَ ماہیگ ہست انت۔ مہلوک ءِ مزنیں کچے درگہ ءَ کئے ءُ چمگانی ندارہ ءَ کاں۔ اے ماہیگاں بلے کس گپت نہ کاں۔ اوستہ محمد ایس بی کے شارٹ لسٹڈ امیدواراں پریس کانفرنس ءَ چہ تران کنان ءَ گوشتگ کہ ما ایس بی کے کمیٹی ءِ چیئرمین نور اللہ بلوچ ءِ دزگیری ءَ ترندیں لبزاں ایر جنیں۔ ایس بی کے شارٹ لسٹڈ امیدوار وتی حقانی واستہ توار چست کنگ ءَ آں، آہانی دزگیر کنگ جوانیں عملے نہ ایں۔ جیکب آباد ءِ نزیک ءَ سیاہ کاری بہتام ءَ ناکو ءِ تیرگواری ءَ نشار ءُ یک ورنائے کشگ بوتگ۔ پولیس ءِ ردا تھانہ بقا محمد دمگ گوٹ علی بخش جکھرانی ءَ ملزم صلاح ءَ سیاہ کاری ءِ بہتام ءَ تیرگواری کتگ ءُ وتی نشار ءُ یک ورنائے جتگ کشتگ۔ یاسر بلوچ ءُ ثابت بلوچ ءِ جبری گمشدگی ءِ ہلاپ بلوچ یکجہتی کمیٹی ءُ آیانی کہول ءِ نیمگ ءَ چہ ملیر ءَ روانک کشگ بیتگ۔ تفصیلات ءِ ردا بلوچ یکجہتی کمیٹی ءُ کہولانی نیمگ ءَ چہ یاسر بلوچ ءُ ثابت بلوچ ءِ آوار جنگ ءِ ہلاپ ملی کوٹ ءَ چہ روانک کشگ بیتگ۔ شہداد کوٹ ءُ آئی ءِ کش گورا گند ءُ گسرانی سبب ءَ مہلوک جنجالانی آماچ ایں۔ گٹر ءِ لیگاریں آپ تالان بوگ ءِ سبب ءَ لس مہلوک ءَ مسیت ءَ روگ ءُ آہگ ءُ نمازیاں گیش پریشانی ایں۔ سندھ سرکار ءِ کوشست ءَ ابید کراچی ءَ ڈمپر ءُ واٹر ٹینکرانی سبب ءَ ویل ءَ کمی نیتکگ۔ بلدیہ ءِ ہبری ور روڈ ءِ نزیک ءَ ڈمپر ءِ نکشگ ءُ دک ورگ ءِ آسرا مردمے بیران بیتگ ءُ سئے ٹپی بوتگ۔ ریسکیو واکدار ءِ ردا رکشہ ہب چوکی ءَ چہ مشرف کالونی ءَ آہگ ءَ بیتگ۔ ویل ءَ پد ڈمپر ڈرائیور گاڑی ءَ ہوار تتکگ۔ بنجاہی وزیر امیر مقام ءِ گوشگ اِنت کہ مولانا حمید الحق ءَ بازیں وہد ءَ چہ بیہار دیگ بیتگ۔ آئی گوستگیں روچ ءِ ویل بے دروریں ءُ گمناکیں ویلے بیتگ۔ صوبہ ءِ جاورحال درستانی دیم ءَ اَنت۔ ناشرکار ہمک نیمگ ءَ گردگ ءَ اَنت۔ امیر مقام ءِ گوشگ اِنت کہ ادا جاور چارگ ءِ ذمہ واری صوبائی سرکار ئیگ اِنت۔ اسلام آباد ءِ سرا زہرشانی کنگ ءُ ارش کنگ صوبائی سرکار ءِ کار نہ اِنت۔ کوئٹہ ءَ ایس بی کے ءِ اثرمنداں کوئٹہ پریس کلب ءَ پریس کانفرنس کنگ ءَ اتکگ انت۔ کوئٹہ پولیس ءَ نوشکی ءِ صدر ایم نور مینگل، جنرل سیکرٹری عبدالرحمان مینگل، سینٹرل کمیٹی باسک محمد اکرم ءُ اے دگراں 40 ءَ چہ گیش امیدواراں کوئٹہ پریس کلب ءَ چہ دزگیر کتگ، ہما کہ پریس کانفرنس کنگ ءَ اتکگ بیتگ انت۔ بلوچ یکجہتی کمیٹی ءُ بیگواہیں مردمانی کہولانی موقف اے کہ ٹکری بہادر علی ولد ٹکری رسول بخش، علی رضا ولد رسول بخش، بشیر احمد ولد غلام محمد ءَ کوئٹہ ءِ دمگ بروری بائی پاس ءَ چہ زور بیگواہ کنگ بیتگ۔ گوستگیں روچاں پاکستانی فورسز ءَ متعلقہ مردمانی لوگ ءَ زور پترتگ انت، چار دیوالی ءُ بلوچ اقدار ءِ پادمالی کتگ۔ بلوچ یکجہتی کمیٹی ءُ گار ءُ بیگواہیں مردمانی کہول ءَ پریس کانفرنس کتگ، گوشتگ بلوچستان پہ زور گار کنگ ءِ رد ءُ دو دہائی ءَ چہ برجاہیں، اگاں 3 روچانی تہا مئے مردم بازیاب کنگ نہ باں، ما لاچاری ءَ کوئٹہ ءِ جتائیں دمگاں زہرشانی ءُ نندانک جنیں۔ گوستگیں روچ ءَ وت کش ارش ءَ شہید بیوکیں جے یو آئی سین ءِ سروک مولانا حامد الحق ءَ وتی کماش مرحوم والد مولانا سمیع الحق ءِ کش ءَ کل ءُ کسارت کنگ بیتگ۔ مولانا حامد الحق ءِ نماز جنازہ ءَ پیسریگیں امیر جماعت اسلامی سراج الحق، پیسریگیں گورنر کے پی کے غلام علی ءُ اے دگہ راہشون ہوار بیتگ انت۔